Bonjour à toutes et à tous et bienvenue dans la 5e et la dernière partie de notre voyage. السلام عليكم مشاهدي الأعزاء، مرحبا بكم في الجزء الخامس والأخير من سفرنا. Les gorges d'Ait Mansour s'étirent à l'intérieur des versants ouest de l'Anti-Atlas à une trentaine de kilomètres au sud-est de Tafraout et de la vallée Amel. يمتد مضيق أيت منصور داخل المنحدرات الغربية للأطلس الصغير على بعد حوالي 30 كيلومترا جنوب شرق تفراوت ومنطقة أمل. Situant entre les montagnes sèches et rocailleuses des gorges, offrant des belles vues magiques. تقع بين الجبال الجافة والصخرية للمضيق وتعطي وتوفر مناظر جميلة وغاية في الروعة. Le village Ait Mansour, de la part une longue oasis étroite où l'eau s'écoule sereinement. قرية أيت منصور، من هناك تنطلق واحة ضيقة طويلة حيث يتدفق الماء بهدوء. La merveilleuse palmerie d'Ait Mansour se déploie au fond d'un canyon dans lequel court une étroite route qui permet de relier Tafraout. ينكشف بستان النخيل الرائع في عمق واد يمتد فيه طريق ضيق يربط تفراوت. Le site est resté aujourd'hui à l'état sauvage avec un manque de stations et services touristiques. بقي الموقع في حالة مزرية لا سيما في البنية التحتية مع نقص في التجهيزات والخدمات السياحية. خوتي السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ كلشي مزيان؟ احنا كنتوجدوا في واحد أيت منصور المتواجده في يعني مقربه من تفراوت. دونك هاد الواحه كتميز يعني بالماء ديالها، بالاشجار، بالنخيل، يعني التمر كيطيح. هي دابا واحد التمره طاحت من النخله، كاين هنا التمر بزاف تيطيح. دونك كتميز بواحد البروده سورتو يعني في الوقت ديال الصيف. يعني الماء نقي. على بعد واحد 45 كيلومتر على منطقه ديال امل، المنطقه فاش كتوجد هذوك الصخور يعني الملونه. واخا الطريق فيها بزاف ديال الفيراجات. دونك احنا في هذه الواحه نخليكم تستمتعوا بالمناظر. هذا الوالد ديالي. دونك تلاقى بزاف ديال التمر في هنايا في هذا النخل هنايا. ايوا دونك شوفوا كيفين داروا. دونك كيقلب على هذه الخلشه. جالس البيكات. انا البيكات هنا السي الحاج. شحال تقديتي كيلو ديال التمر؟ فين تقديتي؟ السلام عليكم. هاد الخرجه كانت واحد الخرجه زوينه، يعني ما عمرني خرجت بحال هادي. احساس زوين، كاين الطبيعه كاينين الشجر، الطبيعه، وكاين جبوله. الطريق ديالي فيها شي الفيراجات، ولكن من غير داكشي الحمد لله. سميتك وفاش كتقراي؟ سميتي سلمى وكنقرا في الثامنه. دونك قلتي الطريق هي اللي فيها هاد الفيراجات صعاب. مزيان. وشنو الوجهه المقبله ان شاء الله؟ الشمال. النيشان. يعني فين لا زعما من بعد غنمشيو هادي سميت اش سميت هاد البلاصه بالضبط؟ واحد أيت منصور. أيت منصور على مقربه ديالنا من ناحيه هنايا تقريبا تفراوت. مزيان.
دونك غادي نمشيو من بعد هنا غادي نمشيو غنمشيو صافي تزنيت لتيزنيت. اه نتواجد هنا في واحة أيت منصور المتواجدة قرب يعني نواحي مدينة تفراوت. الجو معتدل في هذه الواحة، يعني كتميز بالمياه، خرير المياه، صوت المياه، كتميز أيضا يعني بالواد، بالتمر، النخيل. كيجيو العائلات بزاف لهنايا. سبحان الله. الجبال آيات من آيات الله. Coucou mes amis, j'espère que vous allez bien. Donc de retour avec vous ici à l'oasis de Ait Mansour. Ait Mansour qui se trouve à proximité, environ 1 heure de la ville de Tafraout. Il y a vraiment un bon projet à faire ici pour les gens qui s'intéressent. Quand je parle du projet, ça veut dire pour le projet touristique, évidemment. Il y a de quoi faire. Il y a, par exemple, là, quand je vois ces montagnes, je pense à l'escalade directement. Je pense aussi à des navettes. Il y a beaucoup de choses à faire, des jeux sportifs, des jeux entre familles. Il y a des endroits pour pique-niquer. Après voilà, je dis rien concernant la route parce que c'est ça en gros la problématique en fait. Au Maroc, généralement quand on parle du tourisme, c'est pas que les gens ils veulent pas voyager, non au contraire, les gens enfin surtout les citoyens marocains, donc ils veulent en fait voyager, faire du tourisme local, mais et encore un grand mais. Pour accéder à certains endroits, donc il faut vraiment la route. Il faut avoir du courage déjà pour fréquenter ces routes-là, ces virages extraordinaires. En fait, c'est bien d'avoir des virages, mais non, mais si la route n'est pas vraiment bien goudronnée, enfin, il n'est pas bien tracé, l'éclairage, les termes de sécurité comme vous connaissez, donc ça reste compliqué en fait. Alors pour les gens, les habitants de ces endroits, donc ils vivent juste de ça. Ils vivent de quelques dates. Il y a un panier, regardez les dates. Ils vivent de l'agriculture en général. Donc. Voilà, je vous laisse découvrir avec moi cet endroit.
يتمانو ديستمانو يحبابنيو ما نزاقنين سكولو تفجيجم لا بدارون يسكولو تقام على خير او هي حلوة حنيت منصور يا حلوة حنيت منصور يا ربي. واحد المرأة يلا دازت قالت لي ما تصورنيش، قلت لها لا ما تخافيش راه اصلا راه ما قطعت التصوير قبل ما تجي. دونك هنا الناس يعني محافظين بالزي ديال تفراوت، يعني عندهم تقاليد محتفظين بالتقاليد ديالهم بالعادات ديالهم. دونك شي حاجه زوينه هادشي اللي كاين. دونك حنا نكتشفوا هاد الواحه يشقى غير تذكرت ارتينين توريست هاد تذكرت السياحه الداخليه ايش قاستي تذكرت ما زيرت هاد اشكو يغارسن بدانتيني غارسني يحني دار كوري لا كران الصبر هاتو راه ديت فوت راكاتكم مش تعطي جنبينك اكسلات يغاين روتيني الويكاند كوست تكمي تزاني نرتيرينات فون العائله رتيرينات فون ويني دوماج ميزانتيني دوماج شكو السياحه الداخليه باش تشجعات يخصك التسكرت يغارسن يخصها غرسنا تقدم سلاحي ميل ماس جيت انت فراوت يعني قيس بعض رجال الاعمال دميد نسفوغ يعني دارسن زعما لا باس حل الحاله الماديه نحل لا سيتوياسيون نحل العائليه ولكن كليسانتيني يعني يدرس غيان يدرس بزاف سورتو القضيه غراس اللي ممكن تحسن واني زين مثلا غير اللي نكادر يزرانا اللي تسبغني يا صح النانيات يا رومي كتنسبغ يعني بادره وراك تجي يعني محليات كاد برا وكان يغارسن باش يحتري تشجعات السياحه الداخليه خصها يغارسن دقيتين صا يغارسن دقيتين تما خيرت هي اسكا تخسر مركا طار واحد كيت غير هكا أولا حافك Donc comme je vous ai dit en fait, donc ici à Ait Mansour, donc on se retrouve après une heure de route environ, une heure de route de Tafraout. Donc la route c'est vraiment magnifique, il y a trop de virages. Après voilà, donc on essaie vraiment de عافيت كي داير مرحبا ماني قاعد ربي ولا حبي في المنطقه غير درستني نربي منطقه ايت منصور ولا واحه ايت منصور تقايات الواحه السلام بخير تقايات الواحه لاقيس النخيل معروفه بالنخيل غيكاد تابعه اداريا الجماعه القرويه في اللاغير تقريبا تكاد تفراوت لحوال 30 40 كيلومتر تابعه العملان تزنيت بطبيعه الحال. المهم منطقة مشهورة السياحة يعني خصوصا السياحة الجبلية السياحة والنيران الطبيعة. للأسف أنها تعرضت للحرائق من نوع التوال آخر مرة تقريبا يعني 3 شهور يعني الصيف ديال زرين شهر 7 تقريبا ولا شهر 8
تلقى شويه مهمشه شكو البنيه التحتيه ورقص اللينت، البنيه التحتيه للسياحه ورقص اللينت، يعني زود يعني فضاء الاستقبال، يعني سميتو لي زوتيل ولا زود غيكاد، يعني تقريبا شبه منعدمه. وكان خص الناس اللي ديال المنطقه تحاول ما امكن تكفي قيمه الخيرات باش كان يتسيق نقطه الجذب، خصوصا المجال السياحي. هادشي اللي كان وداز السي رشيد. أعزائي المشاهدين، كنتم مع السفر الأول من سلسلة سفريد. إذا أعجبتكم السلسلة فادعمونا بتعليقاتكم وتشجيعاتكم لنستمر في المزيد.